رخبة عميني لازم خنزي بالتقى جبرهان فقرهان امنتكان اغلغلوتكان تعكسان نتجبرهاهم كاب قداماي دحرايكم زلسك فلق الله غناختا نبيتي نابلسي نتوما اغلغلتي كمنزور نطاوات تسبو هوبل اتمرمن التسحتو من زلا ايزابي نتا سبيتي تي اسق الكاميرا ايكا رضي بالكالو من انت تنصحي لك زي بياس نصاغنا تمزرنا نصحي لك انه انا ابعرات ما قودغاي نتوم سازموها حبت جبران تزي تنسحس نابورتو استربا خطوم ندقاون بمات قطلمي انا لبن كودالي تنزمر موحانيكا بزلوا محبرات كفلطاي لنفس وقفكم كتم غورهم كوبكم ابتياتران زلهم كلاتكم قالوت غنا نتمعاو سيطان كمن ساتم زبلو زي فرقمو اذ مهرزن زي بالكم نأخذكم سنها كالك صور أي صوركم نيلكم على سعزمت صددا نتزلكم ما تبعكم حاضر نتزسعر ساع مودة قبرهم زحلوسي كم في أنا أبويت أبوركو قبل علتهم هذا كسرتني كم تاع حملة السوا بالجيرو نص بترحاتين كوباسيون وخب صباحون كوبي إذني زلاتو تمنفس نبحورات زبلان دولو يسمع إذي إنما حضر تياترات تتصحف ملغتي كابويتانا يسوس كريستوس بحواري يوحنس دايركت استوهابي لذي تنشوعات محاورات كل الناس لنفلتا إذي أقابتن عن شوعات محاورات هنا لذي تام حبر كم بباس لذلين ينبر تاقن بالاستناء قناغتا نبيتي نابلسي نتما قلقلتي نتاسبيتي تاسئل كابمرأي تاسئل رخيبة لتانو بنعم تمال صورة تبوني لنا نقدر نتحدث صورة لنا إذا كحسب كله بزي عليه سي بقى حاجة أو شيء مثلا نزقة تماز زحز لبيت كريستيان زحز منفس على ربك لازم نعم تحقوري بيابي هو قاعد آمين هو قاعد مهناتو زي النبي تيتبل ذا إيزابيل تبهال ذلا حساب أبزي إيزابيل كمزي ليترال سبع يكونتن نتاي رأي نحللنا حدا منفس زعي أفتما حبرسي بمنفس أتسألي ذا إيزابيل تبهال بفلاي لتولد لها ناي وورنينغ ناي متنقطع نخونة تعمتها نقول ولو سي إذا سبيت زيا منفس إيزابيل زبال زيا خابزيا تنقل خابزيا نولدو بكا صح جون كسا كوي تازم تسي اوريدي زي منفس زي او اخوي نزا عايزولو سلاز كحسب كولوس انت يا غيراي لا حسب شو سلاز كسا كنز وورنينغ زبازولو كسا كنزي نزي انا غير ابيت كريستيان كام مو ابدك ام منغستات غدفو ابكال بقى بغود يسر ስለዚህ አቤተ ክርስቲያን ጋር ሓደ ጊዜ ልሽሙ ያአቱ ሓደ ዘክሳይ ስለዚህ ነዚህ አፈጽና ሁሉ ናቤ ሄደ ነገስ ቀዳማይ ነገስ ይያለ ዳርጋ አስታት ሰለሰሽ እንድህሪት ማለት ጃዓት ሚትንገለና ነው ሰለሰሽ ዓመት እንድህሪት ገና እግዚአብሔር ለደቅ እስራኤል ካብ ግብጽ ሆውጾም ሁሉ በቃሱና መርሕ ሰውጾም ለሐራ አብሳቢኤል ምስወጽሑ ንጉስ አንግሰልና ይለው ስለዚህ ንጉስ ከንጉሰልኩም ግን ጸገሜ ሁሉን ይለው አንግሰሎም ትድላይ አንታይ ገወረሎም ግን በትንሱ ዝዞም በትንሱ ዝሆዶሲ ሆዲዮ ይለው ስለዚህ ንዖም ካ ክቦም ሁሉ ትእዛዝ ለደቅ እስራኤል ክቦም ሁሉ ካ ናካል ኦታማት እንታይ ትቦር ናካል ኦሲ አይተዋሰቦ አይተኺድዎ ስለዚህ እሱን ሕልጌኩም ናዕኹም መፈንጠራ ክኾንኩም የሚሉ ትእዛዝ ይቦም ካብታ ቀንዲ ሓንቲ 10 ትእዛዛት ዝኾነትካ ደኻቦምካ እግዚአብሔርካ እንታይ ኢልዎ ካብ እግዚአብሔር ደይፈትዋ ነገርካ
أنا እግዚአብሔር አምላክ ቀናኤ ስለዚህ አቅድመ እንታይ ያለውኻ አማልክት ያለውኻ ይሉ ምስልን ስእልን ከይትገብር ስለዚህ እዚ ወርኒንግ እዚ ንደቂ እስራኤል ኣብ ነፍሲ ወከፍ ናይ ንግስነት ነቲ ንጉስ ክመፅእ ከሎ ከዓ እዛ ትእዛዝ እንዲኣ ሒዙ ስለዚህ ዳዊት ንፈልጦ ኢና ከመይ ዓይነት ነቲ ናይ እግዚኣብሔር ነገር ፈፂሙ እሞሃ ግን ንፍቓድ ኣምላኽ ኣገልጊሉ ከዓ ዓረፈ ተባሂሉ ተፃሕፈ ስለዚህ እዛ ሰብ እዚኣ ኣብ ንጉስ ሲዶን ዒት በዓል ዝበሃል ንጉስ ናይ ሲዶን ዝነበረ ጓል እያ እዛ ሰብ እዚኣ ዒት በዓል ማለት ትርጉሙ በዓልቲ ህያዊ ማለት ሉክ ካብቲ ሽምጣት ሒዙ በዓልቲ እንታይ ህያዊ እዩ ዝትርጉም ተሲሉ እቲ ስሙ ስለዚህ እቲ በዓል ንሳቶም ኣብ እዚ ሲዶን ዝበሃል ኣብዚ ናይ ሕጂ እዋን ሞደርን ታይም ንሕሪና በዓል ሊብናን ክዮት ገለ ዘሎ እሱ እዩ ሲዶን ዝበሃል ስለዚህ እቲ ናቶም ኣምላኽ ብናይ ምንታይ ኣምላኽ ይፍለጥ ብናይ ፍርያምነትን ብናይ ማይ ይህብ እዩ ብዝብል ሓሳብ እዩ ንሳቶም በቃ ከምኡ እዮም ኣምላኽና ማይ ይህብ እዩ ኣምላኽና ከዓ ፍርያምነት ይህብ እዩ ስለዚህ ደቂ እስራኤል ንከነዓን ክኣትዉ ከለዉ እንታይ ኢሎም መዓርን ፀባን ተባሂሉ ሲሎ በቃ ኣዝዩ ዘገርም ላንድ እዩ ማለት እዩ በቃ ንዕኦም ፅቡቕ ነገር ዘብል ነገር እዩ ስለዚ ሓደ እዋን ዑምሪ ዝበሃል ሰብ ኣከኣብ ወዲ ዑምሪ ስለ ዝኾነ ኣከኣብ ኣብኡ ምስ መተ ኣከኣብ ዝበሃል ነጊሱ ስለዚ ኣይተፃሓፈን ኣብኡ እንተ ፖለቲካል ከምዚ ናይ ፖለቲካ ዲፕሎማሲ ክሕልው ድዩ ምስኦም ኮይኑ ወይ ከዓ ኣብቲ ግዜ ዝነበረ ከዓ እቶም ኖጋውስ ምስኣቶም ብዙሕ ናይ ትሬድ ወይ ድማ ናይ ቢዝነስ ክገብሩ እንድሕለልዮም ወይ ድማ ከዓ ሰራዊት ክተሓጋገዙ እንድሕለልዮም ሓደ ኪዳን እዩ እንታይ እዮም ዝገብሩ ጓል ህቦ እቲ ጓል ከዓ ወስድ ስለዚ ናይ ከምኡ ነገር ነይርዎም እዩ ደቂ እስራኤል ግን ስፔሻሊ ሓደ ወርኒንግ ኣለዎ ጓሎም ዝበሃል ከይትወስዱ ንስኻትኩም ከዓ ጓሎም ድማ ከይትው ግን ስለዚ ኣከኣብ ነዚ ነገር ዝጥሒሱ ነዛ ኤዛቤል ትበሃል ሰበይቲ እንታይ ገይርዋ ተመዒዋ ኣከኣብ ወዲ ዑምሪ ድማ ቅድሚ እግዚኣብሔር ሲኢሉ ካብቶም ቅድሚኡ ዝነበሩ ኩሎም ዝኸፍእ ገበረ ኮነ ከዓ እቲ ብሓጢኣት የሮብዓም ወዲ ናባጥ ምኻዱ ቀሊልዎስ ንኢዛቤል ጓል ዒት በዓል ንጉስ ሲዶን ሰበይቱ ክትከውን ወሰዳ ከይዱ ከዓ ንበዓል ኣገልገሎ ሰገደሉ ኣብታ ኣብ ሰማርያ ዝሰርሓ ቤት በዓል ድማ ንበዓል መሰው ስለዚ ክእትዋ ከሎ ንሳ ሙሉእ ብሙሉእ እቶም ናታ ኣማልክቲ እንታይ ገይራ ሒዛቶ መፅእ ናብቲ ቅዱስ ዝበሃል ቦታ ናብቲ እግዚኣብሔር ኣለዎ ዝበሃል ቦታ እሳ ስቕ ኢሉ እዩ ኣካብ ሒዛቶ መፅኣ እሱ ጥራይ ሓሊፍዎሲ ቤተ መቕደስ ሰሪሑ እዞም ፓጋንስ መስዋዕት ክስውኡ ከለዉ ብርሃት በጊዕ ገለ ይኮን ንስው ሰባት እዮም ዝስውኡ እዩ ሰባት እዮም ዝስውኡ እሶም ቶም ናቶም በቃ ዝኾነ ነገር ድሕሪ ሳክሪፋይስ ኣብዮ ሳክሪፋይስ የድልዮ ኢሎም በቃ እንታይ ገይሩሉ ይብል ኣብ ሰማርያ ኣብቲ ናይ እግዚኣብሔር ቅዱስ ቦታ መሰውእ ገይሩሉ ከዓ ንበዓል ኢሉ መሰውእ ገይሩሉ ኣከኣብ ከዓ ኣስታር ተገበረ ኣከኣብ ድማ ንእግዚኣብሔር ኣምላኽ እስራኤል ዘኽብር ብምግባሩ ካብቶም ቅድሚኡ ዝነበሩ ኩሎም ነገስታት እስራኤል ገለለ እዩ ሰበይቱ ኢዛቤል ትድርኾ ነበረት እሞ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ዝክፍኡ ንምግባር ከም ኣከኣብ ገይሩ ዝተሸጠስ የለን እዩ ስለዚ ነቲ ዓዲ ማይን ይህብ እዩ ብዝበልዎ ፍርያምነት ይገብር እዩ ብዝበልዎ እግዚኣብሔርና ካብቲ ሃገር ኦሬዲ እንታይ ገይሮሞ እግዚአብሔር አውጥሞ ደደይ እግዚአብሔር ዘውጽሉ እንታይ ኮይኑ ዝብል ትምህርት ኮይኑ ማሎም ማይክ ሰዓት ስእና በቃ ማናቱ እትሳቶም ዝብሎ በበዓል ስለተተከለ እግዚአብሔር ካው እንታይ ስለዝገበረ ይዝብል አንተ ጽልዩ የኔራ ውሽጥና ኢና ጽልዩ የኔራ ሐቅ
መጽሐፍ ቅዱስ ግብረሃራት እንታይ ይብልናና ቤተ መቅደስ አምላክ ማንኩምን መንፈስ አምላክ አባኹም ሓዲሩ ምህላውሲ እስኻ ቅዱስ ቦታ ያሃበካ አባኻሲ መንፈስ ቅዱስ ስፍራ ስለሚሕሉ ሓደ ግን ከምዞም በዓል ኣከኣብ ቼንጅ ትገብሩ ኢኻ ኣብ ውሽጥኻ ልሒሙ ዝኣቱ ብዙሕ ነገራት ንእግዚኣብሔር ባህ ዘየብል ኣብ ውሽጥኻ ምስ ኣተወ እግዚኣብሔር እንታይ ይኸውን ይስልኩ ስለዚ ንኤልያስ እንታይ ኢልዎ ሄድካ ኣብ ከረን ኣብ ሩባ ከሪት ተሓባ ማይ ዝበሃል ነገር ኣይከውን ኢልዎ እዚ ጥራይ ከይኣክል እዛ ሰበይቲ እንታይ ገይራ ከምኡ ምግባር ናይ በዓል ዘይኮን 400 ነቢያት በዓል 400 ከዓ ነቢያት ኣስታርተ ወጥቶም በዓል ማለት ወዲ ተባዕታይ ይጥቀሙሉ እዮም ኣስታርተ ትበሃል ከዓ ጓል ኣንስተይቲ እያ ስለዚ 400 ነቢያት ገይራ ኣብ ማኣዳ እያ ተብልዖም ነታ ሰበይቲ ኣከኣብ ምንም ነገር ክገብር ኣይከኣልን ምክንያቱ ሓደ ዝተበረዘ መንፈስ ዶሚኔት ይገብሩ ማለት ስለዚ መብዛሕትአን ቸርች ክረአያ ከሎ ብሩኻ ክትኣቱ ከለኻ ብዙሕ ነገር ዘጉሂ ትርኢ ከለኻ ዶሚኔት ዝገብር መንፈስ ኣሎ ምክንያቱ ኣብቲ ሰብ እዩ ዝምርኮስ ኣብቶም ብሙሉኦም ከዓ እዩ ዝብል ደቂ እስራኤል ንዕኡ ተገዚኦም በቃ ነቲ በዓልሱ ኦኬ ኣምላኽና ኢሎም ወዲኦም ካብቲ እግዚኣብሔር ዘጉህዮ ነገር ከዓ ኣነ ቀና እየ ቀና ማለት ብናይ ሰብኣይን ሰበይቲ እንደምስለኩም ሰብኣይ እንድሕላ ካልእ ኸይዳ ይቐንእ ወይ ድማ ሰበይቲ ሰብኣይ ከምኡ ቅንኣት ሪኢኹም ኣለኹም ባሃይብሎኒ ናብ ካልእ ክትከይድሲ ባሃይብሎኒ እግዚኣብሔር እሱ ንጉስ ናይ ህይወትካ ክነሱ ንሱ ጎይታ ናይ ህይወትካ ክነሱስ ካልእ ነገር ክትክኦ ከለኻ ማለት ስለዚ ደቂ እስራኤል ንኣምላኽ ዝነበሮም ፍቕሪ ንኣምላኽ ዝነበሮም ትግሃት ንበዓል ቀይሮም ማለት እዚ እግዚኣብሔር ባሃይቦ ቃል እግዚአብሔር ኤርምያስ ክዛረቦም ከሎ ከምዚ ኢልዎ ኪድሞ ኣብ ኣቕዛን ኢየሩሳሌም ከምዚ ኢልካ ጨድር ፍቕርን ንእስነትክን መርዓት ከለኹ ክንደይ ከም ዘፍቀርክን ኣብ ፀምፀም በረኻ ኣብ ዘይዝረአ ሃገሩን ከም ዝሰዓብክንሲ ይዝክረልክ ኣለኹ ቀደም እንታይ ኮለኺ which means ሓድሽ ኮ ብረኻ ነፍሶም ኮትኩማ ሓድሽ ኮለኻ እንዴት ትብለኝ ነርካ ክንደይ በቃ ንኣምላኽሲ ናይ ጸሎት ግዜ ሓሊፍኒ ኢልካስ በቃ ክንደይ ንኽተንብብ ቃል ኣምላኽ ዘለካ ህርፋን ሞ ነግረኩም ኣይክእልኒ ኣንቢብካ ደይ ትፀግብ ጸሊኻ ደይ ትፀግብ ፍቕሪ ሓዋት ደስ ዝብለካ ቸርች ክትከይድ ትናፍቕ ኣዝኻ ናይ ቀደም ግን እዚሲ ይዝክረልክ ኣለኹ ሕጂ ኸዳ ካልእ ፖዚሽን ናይ ኣምላኽ ትኪእዎ ኣሎ ማለት ካልእ እስኻ ደይረኣኻዮ ኣብ ውሽጥኻ ዝኣተወ ነገር ኣሎ ማለት እዩ ምክንያቱ እንድሕር ትግሃትካ ተበሊዑ እንድሕር ትቐንኣትካ ተበሊዑ ካልእ ነገራትካ እንድሕር ተበሊዑ ስለዚ ንእግዚኣብሔር ኣምላኽካ ብኩሉ ልብኻ ብኩሉ ሓሳብካ ብኩሉ ነፍስኻ ፍቅሮ ዝብል ቃል ነዚ ነገር ዝውክል ክነሱ ስለዚ ትም ኢሎም ደቂ እስራኤል ማለት መሃለይ ክዛረብ ከሎ ኣታኽልቲ ወይንና ዓንቢብ እዩ እሞ ነተን ኣታኽልቲ ወይኒ ዘባላሽዋ ውሃሩ ነተን ኩራኹርሲ እንታይ ገበርኩ ኢሉ ዓባይ ውኻዳ እንድሕር ኮይና ወይኒ ቀንጢባ እያ ትኸይድ ምክንያቱ ተርክቦ ስለዝኾነ ቀንጢባ ምስ ከደት ወይኒ ይፈሪ እዩ ብርሃ ካልኣይ ነገር ክተፍሪ ትኽእል ኢኻ ሓንሳብ ነገር ምስ ከደት ነገርቲ ካብ እግዚኣብሔር ፍርያም ስለዝኾነ እዘን ንኣሽቱ ወኻሩ ዝበሃላ ዘለዋ ግን ማለት እዚአን ናይ ረኣያኔ ኣብ ምንታይ ከርክቦ ስለዘይክእላ እንታይ እየን ዝገብራ ናይ ወይኒ ሱር ንእሽተይ እቲ ጉንዲ ሪኢኹሞስ ንእሽተይ ማለት ግድፋ ኣይኮነ ስለዚ ንዑ እየን ድበትክኦ ነቲ ጉንዲ ወትኸን ብሙሉ እዩ ይወድቕ ምንታይ ኮልዓ ምክንያቱ ኣየርክብኦን እየ ንኣሽቱ ዝበሃል ነገር ኣብ ህይወት ክርስቲያን ናይ ሓደ ኣማኒ ኣዝዩ ዲስትራክሽን ደምፅእ ብዙሕ እዩ ማለት እዩ ጌም እዩ ምሕረት እዚ ብሙሉ ንኣሽቱ ስኻ ዘይትፈልጦ ኖርማል እዩ ትብሎ ነገር ሰሊኹ ኣትዩ ስለዚ
إذا بدك إسرائيل كأ نقولي تخبريه زنيد السفيرة ግን ካብ ኮይና ናይ በቃ ተቀው ልብላዕ ያለ ታሰቤት እንታይ ራቱ ነው ኤልያስ ለካ እንዲሽ እንጨት አረለሁ ዚም በልዕና ታንገብርና ፍሪያም እንደሆነ ሀገር የለው ማዓርን ጸማን ዘውል ሀገር ሲ በቃ ማዓልታው እንደዛ ሐንት ነገር መልብሲ ነው because ምክንያት እንታይ ይልህልና እግዚአብሔር ቼንጅ ስለደረው እቲ ምክንያት እቲ ሀገር ጽቡቅ ስለዘይሆነ ይሆናል እግዚአብሔር ምስኦ ስለዘለለ እቲ ምክንያት ካለ ነገር ስለዝሆን ካይኮን ካለ እግዚአብሔር ምስሓ ስለዘለለ ያ ስለዚህ ናይ አምላክ ዝነበሮም ተጋሃት ፍቅሪ ሁሉ እንታይ ገይሩ ካብቲ ካልእ እቲ መንፈስ ዝገበሮ ሳዕቤን እዩ ዝነግረኩም ናይ ኤልዛቤል መንፈስ ምስ ኣተወ እዩ ሓሳብ ሳዕቤን እሳ ሒዝዋ ምስ መፀሲ ሽዑ 18 እንታይ ኢልዎ እቶም ህዝቢ እንታይ ኮይኖም ከዓ ኢልካ ብክልቲ እግርኻ ናይ ምሕንካስ ነገር ከዓ ኣትዎ ኣብ ሓደ ቆይሞም ዝነበሩ ወይ ማስታን ገይሮም ዝነበሩ ናይ ክልተ እግርኻ ምሕንካስ ኤልያስ ቆም ኢልዎ ስለምንታይ እዩ ብክልቲ እግሮም ትሕንክሱ ክሳብ መዓስኩም በዓል እንተኮይኑ ኣምላኽ ንዕኡ ተገዝእዎ እግዚኣብሔር እንተኮይኑ ኣምላኽ ከ ንእግዚኣብሔር ተገዝእዎ بغلت أدرها محنكاس لك عمل على بارالايز دو هنا سر يمنا بارالايز دو هنا سر عملت في الكوغون مزوم لأنه بارالايز كوين رؤوسه سر إذا رؤوسه له بقى يزارب يعلل قله قلنا زي كذي نتي ناتو متنتا تهاري مش لهنا كأزو زي كذي نتاي كوين إنه مالتي بارالايز كوين لك حاله بخلطه أقول زحين كسر ولا حد كابتن نابتن تإزاز تبها لا يكبرني أبوي حجين تعود أو دور ما نتونكا أي وعي عايز يحل بمحنكاس تها قبرك أيوه أي وعي عايز يحل لذي بخلط أقرها نايم محنكاس نقر زيوم كأبهر الميدان أبشر شجر لي أنا ورقم له أكل تدحنكس بزي حساب أبتدك ديفيزا قاعدة أكابتشر تحوط أقوله ديفيزوها يغيرها شو نايكال نعالم ديفيزا هذا سنبت كم تقولها ناتشرش ديفيزا تقدر كارها يو ما نحن عم نذكرهم مرارات معرف 10 سلسلة إنتي إلماس البحر قام قال لهم سكر تسم نيرو باريسوسن إلماسن مستوعب باريسوس مالك نا يسوس ود مالك ود يسوس مالك إلماس مالك قام قال كم متتنيا مالك تترجمه ስለዚህ مستوعب كهويت كله بقى أنا بقول تاسبيت مثل كل ده له مستوعب بقى لك عقامي مسنا كم نايقول تاسب كوين ده مثلنا متصور لها لك أنا يقول لنا هذاني ده نبع القولس نتقال نعو نتمثلنا نترى سمع سنتاي قبلنا بريء قلت زي بغلت صالح دوجة كورينا نبعنا سلزي أب قلت نجر محان زبها نجرين زمان فس كان حدا ناتو تسلوا يعني نروحهم للو أبيت كرسان الحين أكيد كومون هنا سبي أتاك مسجورك أكل تيهم لذلك إسرائيل عن سابق أن أفتهم كانت كهدو هلو أو صبوا مسلم مزارعو إسحاق إسرائيل متأمسكم بعالم كانوا هلو ناتهم قاعد يزارعهم سلسة أكل تنجن كفو زمان المنفس يتعامل كفو يوكا ديستراكت زغورو منفس نعاس بزير كانغر سلام لك حبوس لك كنواوز بأنا يسوس كزارب كل أتون صعرون صور زغوركم ها ناوي نعم أنا أعرفكم
أبيت أملاك عرفتي يزول أبيت أملاك سلام يزول صحنا أملاك نقدر تدبر كل هاسي زي الأرموز هون فلوز قبل سلام كله كيف ስለዚህ ሁሉ ጊዜ ካንገብር ይገባና በሐቅ እንጽልም ዋጋ ይባል አንዛ አይነት መንፈስ ነው ወለና እነሱ ወከተና ማለት ነው ለሆነ ቤተክርስቲያን ትጥሩ ወለና ምክንያቱ ናፍሐልና በካን ተፈይፈና ዚያለ ኤርሚያስ ታይሎ ማሊያ ናበርና እንተ ተመለስካስ ከመልሰካይ አቅሜ ደው ክትብልሃ እንትኸውር ድማ ካፍት ሕሱር እንተፈለሃያ كم أفريق كوني هايلو سلازي نتخور كم نتاي تفلقاي كم تحسر أرجع واحد نتحسر كم تخور أيقون اللون ما أنا تحسر بس تخور وحدي معنا وحدي مك سلازي نتخور وحدي حق تعرض لك نت حيدة تخوانا نجرينا تحسر مو أبوزر بتزاري زوجنا نجري سلازي نسخة أنت تملسكها كملسكها نزيد بدما صنع قطرنا حاسق قبرك نساتهم كواقوها قراء أنا منتخل إحنا كنا فكان مساحة هيك سعر هاني فايد كابي يوكيات دما تها قبرك كنا فكاي يعني غير فايد سلازي سلام انتهي بقولك أقولكم تحنكسوا الو في الليل إلياس أو تبغى السيستم تتركمه نتو مزلو قبل نعوي كون نتو مزلو قبل كن حاجة نقدر نقبل له لازم ناتكم بعال انتاي وروا ملو صوروا أنا هذا هذي بعرها هنا لتهم كا هنا سنالينا ونقول تبحاول من اللي عامله انتاي له عامله يكون تبعي كم مزلو تعمله إذا تصدق تزهر بعي ما أنا تصدق تدبلهم دلو حقه تستقبل أمبلا أين هيتكون عقاب مفلسينه إذا تصدق تزربا سلسة تحاوز ملس نسو أملاك يهوني إذا تبين هذا هون إلاس تبين ساعتكم جمبريلو أنا سوت جمبريلو already حاوم زنبه ساعتهم تناتهم بروفيسي تناتهم أملاك كمي مهانو من تقريهم سي ساعتكم جمبريلو ناي مجمع غير كان جابي عبدالله جمبريلو الساتهم من تخردو ناتهم أملاك كم زي سر عورشتهم من نجار كم زي ولو من تخرج ساتهم جمريلو كيلهم سلي شو ما تمي كان 57 يبلو شو ما تمي 5 نبي عندهم قال مالس البحرين من البعض اليوم تكيسو هاي اللغة حاسة شو قرب الضبع قصر كميلو فرقم عرض قوي فرقم عرض እግዚአብሔር ኤልያስ ግን ንጽይሉ ወሮ እግዚአብሔር አምላክ አብርሃም አምላክ ይስሐቅ አምላክ ያዕቆብ ኢሎ ንስኻ በእስራኤል አምላክ መሃንካ ኣነ ድማ ኣገልጋሊኻ መሃለሲ እንታይ ግበር ኢሎ ምላሽ ሃበኒ ወኣምላክ ደጊሙ ምላሽ ሃበኒ ክብል ብሓዊ ክምልሰሉ ሓደ እግዚአብሔር ይባላል ኣሜን أملاكنا بحاول نملش أملاك. آمين. نسوي تعوش تنازل نقدر لوم يكبر على عزبه اللي بزي أمير تسخا تقميت له حسر زمسل نقدر لوم يبزي أمير بيور كقول السوء متان كبير متان كره. أو نسو أملاك يلوم شو نسو أملاك. حزوه ميلوم شو نتوم نبع حزوه. يوم أنت ميتين كانت عادة دير كان بليكيلان نجار سبعة شو ما تبي تنقل تاجرهم حارلهم بس أصلي نتهاجرسي حسبوا عندهم من أصليهم ماله سرير كانوا أصلي سامدين سلزي حنسب تاجرات تشعر حنسب تعرفات المنفس يجبلكم أزيو قليل منفس أيضا سلزي توم زحق زوج وورش وما تبي تنقل تاجرهم ديستروي بني مويتهم كيلهم تأبيهم سبب لكم إنزامي تبحث تعرفان
أكاب زغلو بعين يرلو كاب زغلو بجبر زلو بعين يرلو كيلو مستملسة نيزابيل كله تي إلياس جوورو من نبعالات كم يجرهم تحرروا من مسنا برضو سبيريت تتنفس كم يمهانو قليل بحسب كم ذيك هردو እንደገና በኃይል እንታገሩት ስፒሪት ተላዕል እንታይ ዝብል ነገር ሰይዱ ሽዑ አክዓብ እቲ ኤልያስ ዝገበሮ ሁሉ ንኹሎም ነቢያት ከአብ ሰይፍ ከም ዝቆተሎም ንኢዛቤል ነገራ ሽዑ ኢዛቤል ልኡኽ ሰዲዳ ንኤልያስ ጽባሕ ከምዛ ግዜ እዚኣ ነፍስኻ ከም ነፍሲ ሓደ ካባታቶም እንተዘይገይረስ ኣማልኽቲ ከምዚ ይጎርኒ ከምዚ ይወስኹኒ ንሱ እዚ ምስ ረኣየ زعل زيادة وكذا دست له نسو إذن مسرعي سمعت رأي جناي رأي ما يأكل لوخات يا سيدي يأكلوا تلو الصاكم دولتها صار دولتهم نعوم تاجرهم قلنا سبيريت مهانو نقدر إلياس سبيريتوال عين تفوز لزمانه السو مسرعي أوريد درنا نقدر دسابوك دفرز نقدر في بزح نقدر مسرعي يا تطلع مسمعي كنت ስለዚህ ሓደ ብድሕሪት ኮይኑ ዝኸይድ መንፈስ مسرعي إلياس እንታይ ገይሩ እዩ እዚ ሰማይ ዝዓፀወ ሰብ ሓው ደብረ ሰብ ኣብ ሩባ ኮይኑ ከም ድላዊ ኮኻት ናምፁ ተመገበ ሰብ That's why Yaakov ክዛረብ ከሎ ኤልያስ ኢሉ ከምዚ ኸማና ዝደኻሙ ሰብ እዩ ክዛረብ ከሎ ፈሪዩ ሃዲዩ ምክንያቱ እቲ ስፒሪት ብዙሕ ነገር ኣታክ ክገብር ስለዝኽእል ብዙሕ ሓይሊ ስለዝውፅእ እግዚኣብሔር ካብኡ ኣርሒቑ ክሃድም ከሎ እዩ መልኣክ እግዚኣብሔር ኣብ ሓደ ክሊዓ ኮይኑ በቃ ነፍሰይ ካብ ኣቦታት ያነ ይበልፅኒ እንታይ ግበር ኢሎ ነፍሰይ ውሰደኒ በቃ ተመሪሩ እዩ ተዛሪቡ ግን ሽዑ መልኣክ ሰሪዱ ኤልያስ ተሲእኻ እንታይ ግበር ኢሎ ብልዓ ነዚ ስፒሪት እዚ በሊዕኻን ጸሊኻን ጾም ጸሎት ተለጌርካ ምንም ነገር እዛ ኣብ ቤተ ክርስቲያን እዩ ዘለኹ ንሕና ሕጂ ዳስዋ እዚ መንፈስ እዚ እግዚኣብሔር ካሃልሞ እዩ ነዚ ከተማ እዚ ስቂልና ዘለና ብወንጌል ትሚልና ዘለና ነገር ናይ ትም ኣይኮነን እዚ እግዚኣብሔር ሎሚ ግን ከውፅአና እዩ ኣሜን ብሓቂ ንነፍሲ ወከፍና ደኺሙ ዘሎ ሰብ ኣብ ገዝኡ ኮፍ ኢሉ ዘሎ ሰብ ብዙሕ ነገር ተፈላለየ ነገር ኮይኑ ዘሎ ሲ ሓፍ ከብለና ኢሎ ንሕና ኣብዚ ዘለና ቀለልቲ ሰባት ኣይኮነን ኣሜን ስለዚ ናይ ፍርሃት ነገር ከዓ እንታይ ገይርዎ ስለዚ ኩሉ ግዜ ናይ ፍርህ ነገር ከዓ ይሰደልካ ኣብ ነፍሲ ወከፍና በ ሓንሳብ ሙቕ ኢልካ ቸርች በቃ ቃል ተኻፊልካ ሕጂ ካፍለኩም ኣሎ ሽዑ ግን ሶኒ ምስ ኮነት ግን ትርስዖ ኣዋይ ደቀይ እንታይ ክኾን እዩ ፅራሕ ተተሰጎኩስ እንታይ ክኸውን እዩ ትምህርተይሲ ውድኦ ድኸውን ሒዝዮ ዘለኹ ዋይ ጭንቂ ዋይ ዝዓዲ ዋይ ገለ ክትብል ቀናም ትመፅእ ሽዑ ሰንበት ምዃና ከዓ ትዝክራ ሽዑ ትፍርሃት ዝበሃል ነገር ሓደ ነገር ሒዝካ ኣሎ ማለት እዩ ኣነ እግዚኣብሔር ኣምላክካ ምሳኻ እየ እግዚኣብሔር ኣምላኽ እንድሕር ምሳኻ ንሲ መን እዩ ካብ መንዳይ እየ ዝፈርህ ኢሉ ዳዊት ክዛረብ ከሎ ስለዚ ሓደ ንጣራጥሮ ባዶነት ነገር ኣለና ማለት እዩ ንፈርሕ ከለና ሲ ስኢልካ ኮንካ ትፈርሕ ከምዚ ኢኹም ኣለኹም ኣብ ገደል ክትከይድ ከለኻ ምስ ትፈርሕ ምክንያቱ ዝኾነ ነገር ድርገፅ ነገር ስለዘይብሉ ንኣብነት ካብ ሓንቲ እዚኣ ከወኩም ካብ ብኣየር መኻድን ብመኪና መኻድን ዓይነ ይፍርሐኩም ስለምንታይ መስልኩም ድርገፅ ነገር የብሉና ወላ ዝኾነ ወዲእካስ ኣብ መኪናስ ዝኾነ መንካስ መሬት ኢኻ እሱ እዩ ምክንያ ሓደ ድርገፅ ነገር የብልካ ማለት ክትፈርህ ከለኻ ሲ ስቂልካ ይኹም ማለት ስለዚ እቲ ፍርሃት ዝበሃል ነገር ቀሊል ኣይኮነን እዚ ስፒሪት እዩ ኣብ ሓደ ዝመፅእ ማለት እዩ ነፍሲ ወከፍ ሰብ
ملعا صدرا أنت خوني أمي كانت تجنا زعبا هيوت كانت تجنا زعبا فرانتي كانت تجنا زعبا زعدي خف له من كون مرز انت يكون ومز سرد له وصلوا نعها ضد سكاي يكون برا الصغار كل أملاك تعقيب كانت تخيل نأملاك سبعة بويتا زلك سبعة كم تم قالوا دايما موسيقى زاربون كله كاب قالوا تفلي زبلنا نقدر سنتاي نحن بس أملاك مسانا سلدلو حالا نقرسي نساجر يلوم بينا نتوم هواي نام معلو نساجر مسؤولين أبجال ما قالوا كل بيسبوع إحنا قريين لازم معاملاتهم قلنا نسوت أمكن ترويج بتاع نمنتاي فريق معناته كجمل كله أوا يسوس بدحري تاجال ما تغير نبريت بدحري تيوم جيرهم وصاتهم سي ويتاني أولنا أحسها نعلم بقى مرحنا خاص إذا جالوا يلوم سي أخيدا إيه كاسي نعوق أدامنا تلك كله كيد كل نقدر بعلها في تقول حالا مع التقول ليه تقول نقدر نتذكر سلزي براح فيت كتقولوا إنه يمكن كان نزفرات زبها النقدر نقول ثاني نقدر أوش تحصل معك اليوم أبنة تقول نايدن أو نايداني إجلو سيدرا مثلا أبنة يقول كابزون كلهم مسلو يمخوف مسبلهم كابزون كلهم زوجو تحكس هم بيبومي متحف كل سلة زغنا كم متحف سلة نبوي يزن على هم تقلل كوين درد النابر after life ناتهم كونكا إذا حق زوجي ناقطون حاول خدر بيها زبل نتاي بالك أبزي سلسلة تراهم نايم وزحان هاي اليوم نيو بقى تسكرا نحن اليوم ما عندنا سجل ليش واحد قلبي يزي كم دبلوم سمعت يسألون اليوم مثلا ما فين تقول له نزحت زي نزحت في الجميل كاتس نو أملاكنا كابو جور حاول تحجبرنا خيل كنا كفنا خيليو كابو فريقهم مولو لهم كابو فرحاتكم مولو لهم سي إخزيابير كوت الناس يخيليو كوت الناس تزيد فتيرة نواتو سلزي إذا فرحات زبها النجر إذا كوت أكان محل كوينو أب ويتا تأمين كاتقول النجر عن طلال كمبولهم حجبنا تهقب تزفترك أتاس لعلم تزدوكونك كم زيبلا تبرجع كيام وتاي تبر أي تفرع اسمك تطوعها مسحنا بما مستحلف مسح خوني بوحيد مستساجر أي كتلحق أي كتحلكاني بحاول مستخيل أي كتنددنها هل تاون تعجبركاني بحاول أي تخيلنها by the way أبدأ እግዚአብሔር ሲ نتحاول كتفوق خير ليكل ونتنا أدلالو وحاوس كتفوق خير ليكل easy ناتو سيستم جيروسي نعمي جن أسي كونت بروسس مهناتو እግዚአብሔር أو حاوي كم زمان سكريو مالو እግዚአብሔር ሲ أبتو معبلات زبهاتي نوح زبها نوص زلو نجرون كم سلازي لك عبد ما أخذ مساعته እግዚአብሔር كم صوم تاجر وكيل እግዚአብሔር يبقى ስለዚህ ባሕጽሩ ሎሚ ዘፍርሐና እዩ ብዙሕ ነገር እዚ መንፈስ ኣታክ ዝገብረና ንቤተ ክርስቲያናት እዩ ኣብ ደገ ዘሎ ብርሃት ግረፉ በዚ መንፈስ እዚ እዚ ናይ ኢዛቤል ቀሊል ነገር ካብቲ ሓደ ደስ ዝብል ነገረቱ ኣብ ሓደ እዋን ኮፍ ኢሉ ኣብ ገዝኡ በቃ መስኮቱ ምስ ረኣየስ ነቲ ናይ ናቡተ ዝበሃል ኣታክልቲ ምስ ረኣዮ ከይዱስ እዛ ኣታክልቲ ወይንሃስ ብገንዘብ ክዕድጎ ሃበኒ ምስ በሎ ናይ ትርስቲ ቦታተይ ስንዓኻ ምሃብ እግዚኣብሔር ካባይ በቃ ይበካኒ ምስ ከደስ ጉዩ ገዝኡ ተመሊሱ ኪንግ ዝኣክል ጉዩ ንገዝኡ ምስ ከደ ገዝኡ ምብላዕ ዓበይ እዩ መፅያ እንታኹም ካልኣ ምብላዕ ዓበይ ምስ በለቶስ ከምዚ ኢሉ ኣበይ ንጉስ ደይኮንካ ኢላቶ ترسل ده كان حصل صباح نقوم بكى لا
بعد إيزابيل فردز بهذا يسرحني أنا حسوت مساخر أصحيفة إذن أملاك نقص نسأله وزبل أقتيلا من صباحة متأنا أمتاج وريلا ورسو تس ورسو إلا يمكن أهيرين كمي عبدي نناو تزقط الكمو نعم خدتيو دومو أخالب كم درحسو دومكم أنت حقورو ميلو إذا منفس زلون كابز كتما كهرب يعني إذا منفس كاب كله بقى أبز تشرش تاتزلوا كهرب مهنا تزاد لي نجر حالي لو تزاد لي نجر يوم مش مسألة انتهي له بمسكوت مسرعة ما نعلو مسائل انتهي منا مسائل ما نعلو بلد شعور كل تسربات أو بلون بلسطور بستر انتهي قبول وايد والشعور أضف وايد لازم أصحف كل سكو زارو كله بستر حواتي بقويتها مصنعت حايل انتهي قبول برتعو مسبلة تقلسنا مسلمة حيك إنه سلطانة نايسأل ما تزعل على مسمى نفس تأكل أبسم يعني سلذي مسمى نفس تأكل مسود آخر حلك إنها تزبهالو مس حلك إنها تزود آخر جزاء عالم بهالو spiritual warfare بهال أودان في ناس بهال أمم فساو على أودان كل جزء ناتو هذانا እግዚአብሔር ይባርከን ዘና የጸሎት ግሩፕ በጣም ነው ዱንያው ነው ሰነኝ ከዘዋል ካብታ ሓደ ደው ዘብሉ ቤተክርስቲያን ኩሉ ጊዜ ሰራዊት ናይ እግዚአብሔር ድዋጋ ነገር ኩሉ ሁሉ ቀሊል አይፋን እንታይወሩ ዝተረፋዋት በጽናዓት ኃይል በርቱብ ወላን ጎይታ ከዛረቦ ሁሉ ብዙሓት አጋንንት ውጪው ከምድላ ያመውጡ ነይሮም ሓደ ምንጻአሉ እንታይ አሁንኩም እናንተ ኸይና ራስ ብሎ እዛ ሕሌት ዝይሎ ካብ ዓለት እዩ ኻይሎ ሰኻኩም ደይ ተለማመድኩሞ ግን ኣብ ካል ስፒሪቹዋል ሌቨል ክትህሉ ስለዘለኩም ይሎ መቃበ ደ እግዚአብሔር ይባል ክብርን ጎይታ ሎሚ ነዚ መንፈስ ሃርሞይ ዝና ኢዛቤል ዝበሃል ነገር ኣዝዩ ክፉእ ስለዝኾነ ኣብ ዘሎ ነገር ኩላና ሓገርና ልቃ ከምቲዮም መን ኣሎ ምሳይ ዝበለ ኣነ ኣለኹ ኢሎም ኩሎም ጎኑ ዝኾኑ ሎሚ መን ኣሎ ምሳይ ኣለኻ ዲኻ በሎ ትኾና ሃለና ያ በቃ ኣለኻ ዲኻ ድልው ዲኻ ጎይታ ይባላል ክንፅሊ ኢና እስከበለ ነገር ዝተሓለ